پلا آسڑ تئیگیں، پلا یہ دے مننگیں۔ نی ما دلمانگاں تو صاف بکناں، وتی واسطہ لوگ بھی بنداں۔ ہیر تو وتی لوگ جاگہ بند، ما وتی زمین ہوں صاف کناں بندانی۔ اگاں تو وتی لوگ جاگہ بندے، ما شریں مستری گوشتا۔ یہ تئی لوگا ہوں بندی گوں۔ تو گنوکے، زاناں وتی زمین سرا لوگ بنداں۔ چون کنے؟ تو زاناں لوگا وسائت کتک، ما میرا ہمدا صفائی کنے، من ہمدا کل کنے۔ انا، ما وتی زمین صاف کناں، من ڈیم بنداں۔ بچا تئی ہوش شتا گوں اڈیں کلایا۔ ما ادا لوگ جاگہ بند کت، تو ادا ڈیم بندے۔ ہوش تئی شتا، زمین مننگیں، ما ہرچی کنانی بکنانی۔ ما ادا لوگ بند، تو ادا ڈیم بندے۔ مارا ادا بلی آپ با، تو گوشے ما ہرچی کناں بکناں، زاناں تو مستر وتے۔ اگاں ما وتی مستر مہ بیتیناں، ما ادا ڈیم نہ بستگا۔ بلے تو انچو ڈیم چی کنے اللہ ولی؟ یکی ہستیں، یکی مردم بندگا آیاں۔ نی یکی تو بازار تہ بندے۔ اگاں ما وتی مستر مہ بیتیناں، ما ادا ڈیم نہ بستگا۔ من چون پائدو واسطہ گوشگایاں؟ شمان کناں مائی، مارا گوادر ءَ روگ نہ لوٹی۔ تو شے اے دا کاشک گوانز مان نہ کنے۔ مردماں آپی با۔ تو شے پالی کن آلو کے شتریں۔ تو گنوکے، دو سے گونی مائیگ تو مارتا، اشاں من چون کناں؟ ما ڈیمی بندر یہ چانے۔ او ہو، بچا تو چیا سرپد نہ بے؟ زیراں لٹ شریں کوشا پہ کشانی، درنجانی چچکا۔ زمین منی وتیگیں تو منا درنجے۔ اڑے من ترا نہ درنجاں، من جنا بازار مردم ٹیلیفون نی، آوا کاں فیصلہ کناں۔ ہلو، مراد، تو وارث تانا شان زیر بیا۔ مصیبتی اتکا۔ ادا منی زمین سرا بیائے۔ پکا ماجد سرا فون کتا؟ ماجد جند فون کو۔ یہ ای گرما مارا چی کاں؟ کاری آتے شی مردمے لوٹی۔ آئیں مردم پیدا کاں۔ بیا دا نندیں۔ کدویں دپا تمہارے مصیبتی دور داتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حال کن بارے تو گرم ٹھاکا مارا لوٹائیں تا آئے رے۔ وارے آئے رے کجا؟ مصیبتی میں سرا کپتا۔ یہ ہمود آتکو شپتگیں دیما من دا ڈیم بے بنداں۔ کجا؟ یہ زمین سرا ڈیم بندے؟ بالکل، ما ہمے زمین سرا ڈیم بنداں۔ زمین منی وتیگیں۔ ہاں، تو نی شر گنوکے۔ تو ادا نی مئے لوگان کرا ڈیم بندے؟ مارا ہاں پیبا۔ اگاں تو ڈیم بندو کہ برو ترادانا ڈیم بند۔ ہاں، وہ شیر خطرین زمان برو ڈیم بند۔ ادا لوگان کرا واجہ ڈیم بندی۔ ادا ما ڈیم بنداں، من لوگ نزدیکاں، من مائیگاں یکی با۔ او، چہ دنگا ڈیم نہ بستہ، مائیگن گاٹیں۔ تو چلی میں دیما، ادا مطلب ڈیم بند کا نہیں رے۔ وتا نچاری، وہ ٹالک سائیکل انجنی۔ ماشاء بی، ٹالک سائیکل انجنی پہ، بے سدو، بے سدو گپا۔ تو سک زبر گپا، زمین وانی وتگیں ڈیم کنانی۔ وارے سوبگین منا شی گوشگا دم بو، ای آرام با ہچ نہ سمجھی۔ ساتی می کتا ما ڈیم بی بانداں، ما مائیگ مان کنا، ما مائیگ تو مارتا، یہ ذرا مائیگ تو زنا اسپوس تو مت چنڈی روداں۔ نی شما وا سرپد کنتی۔ شر ترا گوشاں، تو اگاں ڈیم بند، ڈیم بے با۔ اے مردمان لوگ جاگاں درستاں بہ تو ذمہ زیرے۔ انا ما چہ ذمہ زیراں؟ ما وتی زمین سر ڈیم بند کن۔ زمین تئیگیں۔ انا زمین منی نہ، زمین تئیگیں۔ گڑا ما ہرچی کنانی بکنانی۔ تو چوکاں وتی زمین ءِ قیمت کن، ما زیرنے، ما چی کنے، ما مجبورے، ادا مطلب ڈیم بند کن نہ لیں۔ من وتی زمین وا دوست بی، ما وتی زمین نہ بیان نہ کناں۔ شما لوٹے، ما وتی زمین نہ کرولیا دیاں۔ کیا دے، ما وتی زمین نہ کرولیا دیاں؟ تی دیم کرول دیم اے۔ ای زمین دے کئے کرولا زیری؟ چکت 20,000 نہ زیری کاس۔ تئی زمین نہ کہ کروڑے بیا، ما زمین نہ زورت نہ کنے۔ تو چوکا مئے لوگ جاگیاں زیر۔ شپتگیں گوباں۔ منا لوگ ضرورت نہیں، منا لوگ آ۔ ای ادا سرپد نبی۔ ایشا گریں بری سرکار والے کنے۔ یہ لوگن تیا ڈیم بندی۔ ماجہ ای سرکار نہ لوٹی، ایشا ما واب بستاں، ایشا براں ہما سکون اونڈ نہ، دو روچ سکون اونڈ کنا، گڑا زاں کیلو آرتا چنچو چانک ما۔ شم بیارتی من بڈا دیتی، سرپد نبی۔ شم بیارتی من بڈا دیتی، سرپد نبی۔ شیان بر سرکار حوالہ کنے۔ بڈے کا مری۔ ہاں، چو، اسی چار رے، سما سکون وڑے کا۔ آہو۔ اے، ہلو کنے من ڈیم نہ بند، ڈیم بند تو۔ نہ بند۔ ہاں، ڈیم نہ بند۔ ہلو کنے ڈیم۔